ጦርነት ልተርፈሉ ሰፊሕ ዕድል ተፈጢሩሎ ፍጹም ይግበሮ ኣብ መንጎ ሻዕብያን ህወሓትን ብልተፈጠረ ፍሕፍሕ ጽምዶ ልፈርሰሉ ሰፊሕ ዕድል ተፈጢሩሎ በዚ መሰረት ህወሓት ክሳዕ ሎሚ ለርኤቱ ከቢድ ውሳነ ልሙሳን ኣብ ጫፍ በፂሓላ መንግስታዊ ሬድዮ ጣብያ ኤፍኤም መቐለ ናብ መሸጣ ቀሪቡ ተባሂሉ ውድብ ስምረት ንህወሓት ብጉሕለት ሃፍቲ ትግራይ ከሲስዎም ትግራይ ወፂኡ ኣብ አዲስ አበባ ወይ ናብ ካልእ ስደት ክኸይድ ስራሕ ይስራሕ ኣሎ ይኹን ዳ እምበር መንእሰይ ትግራይ ፈተና ተዳለው ይዘለማ ጻርቃን አጀንዳ ናይ ትግራይ ሓዲጉ ህወሓት ከፍርስ ህዝብ ትግራይ ክበታትን ዝገበረ አጀንዳ ስለዝኾነ ጸላኢና እዩ ምንም ዓይነት ቀለም አቀረባ አዋን ድማ መንግስቲ ኢትዮጵያ ካልእ ዙር ጽንተታዊ ወራር ንምፍጻም ኩሉ ወታደራዊ ዓቕሙ ብምንቅስቃስ ንትግራይ ከቢቡ ውክልና ውግእ ከፊቱን ደብዳባት ፈጺሙን ኣሎ ህዝብ ትግራይ ንምቁራስን ንምብታን ተስተሓሲቡ ዘሎ ሽርዒ ጊዜ ተረኺቡ ብሕግን ብታሪኽን ከይሕተት መንግስቲ ኢትዮጵያ ሕዝ ኮይኖም ምስኡና ነበሩ መንግስቲ ኢትዮጵያ ትክክል እየ ዕንቀፈን እናበሉ ንታሪኽ ዝቕመጥ ሰነድ ይቕምጡሉ ኣለዉ ንታሪኽ ጦርነት ልተርፈሉ ሰፊሕ ዕድል ተፈጢሩሎ ፍጹም ይግበሮ ኣብ መንጎ ሻዕብያን ህወሓትን ብልተፈጠረ ፍሕፍሕ ጽምዶ ልፈርሰሉ ሰፊሕ ዕድል ተፈጢሩሎ በዚ መሰረት ህወሓት ክሳዕ ሎሚ ለርኤቱ ከቢድ ውሳነ ልሙሳን ኣብ ጫፍ በፂሓላ እዙይ ድማ ብመንግስቲ ፌደራል ቀረበሎም መደራደር ነጥብታት ሙሉእ ልሙሉእ ከቕበልዎ ኣብ ምይይጥ ይርከቡ እተን ነጥብታት ድማ ቀዳማይ ህወሓት ብሻዕብያ ዝገብሮ ጽምዶ ብዕሊ ከፍርሱ ካልኣይ ብማዕረ ቁፅሪ ኩሉ ዝሓቆፈ ግዝያዊ ምሕዳር ከም ብሓዱሽ ክጣየሽ ሳልሳይ ፕሬዚደንት ግዝያዊ ምሕዳር ብመንግስቲ ፌደራል ክምዘዝ ራብዓይ ግዛኣት ትግራይ ናብ ቅድሚ ጦርነት ዝነበረ ትሕዝቶ ሙሉእ ንሙሉእ ክምለስ ሓምሻይ TPFን TDFን ብምሕዋስ ክሳብ DDR ዝፍጸም ናይ ትግራይ ጸጥታ ሓይሊ ኮይኖም ነፀዋዕነቶም ነቲ ዘጣሸ ግዝያዊ ምሕዳር ጥራሕ ክኸውን ሻልሻይ ተመዛብልቲ ምስቲ ናብ ምዕራብ ትግራይ ክምለሱ ሻብዓይ DDR ክሳብ ዝፍጸም መከላኸሊ ሓይሊ ኢትዮጵያ ኣብ ምዕራብ ትግራይ ዘሎ ናይቲ ከባቢ ዕጡቕ ሓይልን ሰራዊትን ትግራይ ኣብ ትሕቲኡ ገይሩ ጸጥታ ይኸብር ሻምናይ ንምዕራብ ትግራይ ሓውሱ ሙሉእ ትግራይ በቲ ዝተጣሸ ግዝያዊ ምሕዳር ጥራሕ ክምራሕ ታሽዓይ መንግስቲ ፌደራል ምስ ሻዕብያ ዘለዎ ርክብ ምስ ግዝያዊ ምሕዳር ክልል ትግራይ ብምያጥ ይውሰን ልብሉ እዮም ፈጣሪ ሙሉእ ሰላም ይገብሮ ጻድቃን ብጭቡጥ መሓውራቶም ስገይታቸው ረዳ ጸላኢና ሮበርት ክሪን ባለ صحافي 15 20 ነው የሚጥቆ ዘለ ራዩ ቅድሚ ጸላኢየ ይምባል ኩሉ ነገር ክትገብር ትኽል ነገር ክትገብር ትኽልها ጸላኢ ምስኮነ ግን ጸላኢኻቱ ምልስላስ ዝባል ነገር የለን ሓውና እዩ ሓፍትና እያ ዝባል ዘራው ያለን ጻድቃን አጀንዳ ናይ ትግራይ ሓዲጉ ህወሓት ከፍርስ ህዝብ ትግራይ ክበታትን ዝገበረ አጀንዳ ስለዝኾነ ጸላኢና እዩ ምንም ዓይነት ቀለም ምቕባዕ የድልኖስ ካልኣይ ከዓ طعام خسابت موت يكون كانت بذلك تمالك ما خذ امثله قلع عيو اب ملازات موت بتيت بقى بلا مسخر ابرا يا موت تقراوي خالي بقبط بطينك حدي جارو هالو تايلمها نحنا سي منغس فيدراليو زم حدرنا بجتنا زوينا اسكاطلا زوينا قرقنا زخدنا عفتحتنا فيدرال منغس خوينا اينا نقالس زلنا نلاي بلصقنا اجندا او ግን او ውሽጥ ኮይና ግን እንተ መለሰልና ንድሙና ኢና ዘለና ኮይልካት ማለት ዘራይ ፕሬስ قارم حتى تقبر زنا رودي كبير كاسا او زخان كا يحواتنا يوم باندا خيتولغم غزا خيتولغم غير ملنا اركا قببا زبحال ነገር የለን ጊዜ ተረኺቡ ብሕግን ብታሪኽን ከይሕተት መንግስቲ ኢትዮጵያ ሕዝ ኮይኖም ምስኡና ነበሩ መንግስቲ ኢትዮጵያ ትክክል እየ ዕንቀፈን እናበሉ ንታሪኽ ዝቕመጥ ሰነድ ይቕምጡሉ ኣለዉ ንታሪኽ ህዝቢ ትግራይ ጸላኢ ኢትዮጵያ ኮይኑሎ ኣብዚ መስረቱ ዓዲ ብዙሕ ታሪኽ ኣብ ዝሰርሐሉ ዓዲ መስዋዕትነት ኣብ ዝኸፈለሉ ዓዲ ህዝብ ትግራይ ጓና ህዝብ ትግራይ ባዕድ ተባሂሉ ባዕድ ዝብል ሽም ወፂሉ ባዕድ ብግልፂ መንግስቲ ናይ ኢትዮጵያ መንግስቲ መራሕቲ ይብልዎ ባዕድ ይብልዎ ባንዳ ይብልዎ ንህዝብ ትግራይ ምስ መንግስቲ ኢትዮጵያ ምስራሕ ኣብ ስምምዕነት ፕሪቶሪያ ቀሚጥና ኢና ምስ መንግስቲ ኢትዮጵያ ተቀራሪብካ ምስራሕ ንመንግስቲ ኢትዮጵያ ወኪልካ ምስራሕ ግን ክሕደት እዩ መንግስቲ ኢትዮጵያ ዕንቂፎ ይፈልጥን ዘይኮነስ መንግስቲ ኢትዮጵያ እቲ ኩነታት ናብ ንወር ክምለስ ሲ ኣይደል ይሆን ትግራይ ሲ ኢትራፍ እቲ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ እቲ ብንጽጽር ኣብ ትሕቲ ግዝያዊ ምሕዳር ዝመሓደር እውን ኣይድለን ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ጸላኢ መንግስቲ ኢትዮጵያ ተገይሩ ተፈሪጅ እዩ ኣብቲ ማሕበራዊ ሚድያ ካኮ ንሽተይ ሞባይል ከተንብባ ዘለኻ ግን ትግራይ ኣብዛ ሃሎ ይሃልስ ሆይሉ ዝተልዓለ ስምዒት ይፈጥረልካ አፈላላያት ፖለቲካዊ አፈላላያት ዝተፈላልዩ ዓይነት ራእያታት ይሃሉ ተፈጥራው እዮም ግን ንሳቶም ናይ ሕዚ አጀንዳ ይኮኑን ናይ ጽባሕ አጀንዳ እዮም እቲ ናይ ሕዚ አጀንዳ ህልውና ከምረግጋጽ ኣብዛ ሰዓት እዚኣ ክንታይ ትልካኒ ህዝቢ ትግራይ ኣብ ትሕቲ ብሔራዊ ውርደት ኢና ዘለና ሓደ ስርዓት ንህዝቢ ትግራይ ከጥፍኦ ይኽእልን ከኽስሮ ከድምዮ
جونوسايد كفصملو كم تزغورو كغبر يخل يخون ግን ዝኾነ ስርዓት ንህዝባዊ ስዒሮ ይፈልጥ ሕዝውር ኢና ኢና ብዓፋር ዘለው ብጸለምቲ ዘለው ተታሊሎም ዝተኣከቡ ዕጡቋት ንሶም ቅድሚት ገይርዎም ብድሕሪቶም ሓዊ ብቅድሚቶም ሓዊ جنرال تادس ردا أبي قداي تمزابلتي هزوز وسانح ليفهم مدلوات كوينات المحيلة أبي زخر اللزلوان جنرال تادس ردا قداي 1 مليون تمزابلت تجري عمل كيتو يو ترجم ملختي أم حلالي فلهم أبي كتمام مغلا زركب من قستاو راديو طابع إفي مغلا عم شتا قريبو تابهيلهم ود بسمرات نحوحات بقولة هافتي تجري كسيسوم سمرات لومي أبي زوج صومت حساسبي هافت حزب تجري يزرف هالو قبل أتنقوا دحرتي من قست تجري ما هي سرح تنسات دوموالو سعيبهم مغلا تذهب زلو سمرات أبي تجري يزفتم زلو إيكونوميا وعشاتر زملكتون زحوم أزاربتي حبريتات ما يزوي لما أنا أبدأ جون أذربيجان خيدو كلنا نفلتينا أسوار ناي موسخ ناي حيل ناي متنهار سرحتون يسرح له دهريو ناي مستخال سرحتون يسرح له قصر حادة تام خنياتو مدلاو ود سلز دلي مالتي قصر خلته حزي تناي تجري ناي مخاط حيل يكون هزب تجري كمكت أم مدلاو زر كولو جزء إزي أخونا تبهيلا نمزنقع كندونجي كنزنج هنا تبهيلا تفاحيسا استمهازتي أزيا بوانانت من قصة بتسجلنا زدلي أيا قصيل المانا يتجرى ما خرطني وحسي جنرالات يلهم زتقلموا زخدعوا أو جاجو الله بوليتيكا مرارحة زخدعوا أو جاجو الله أب حسيت كوي زي كوينات كنود الكائنات طول الكائن أو تجرى كوينات ولعناولو وندفعوا الله جزء أواج كأواج حتى الله أو حسيت جزء كوينات كمزت أنا أون زدمدم الله خلقت شرحتاتون يشرحلون نادفو نتي زع يخدو سلازلو زي سلازيدلي وا كنزناقع يدلي سلازلو مالتيو ካልእቲ ህዝብ ትግራይ በታና ፌደሬሽን ምክር ቤት ውሳነ ህዝብ ትግራይ ንምቁራስን ንምብታን ተስተሐስዩ ዘሎ ሽርዒ ስለዚ ፈለጣ ሆይሉ ሓደ ኮይኑ ብሰልፊ እውን ተቃውሞ ወስሚዒ ማለት እዩ ስለዚ ኣብዚያኒ ኣዋዓውን ማይክ ደፍኡላ يدليهم كتزحل يدلي وأيم مهنياتو تعمخته تحيل كم زلا ترديهم سلازلو نايم خت حيل تاتون بوع مدلاو يجوروا له مهنياتو زمت زل حيلي تجري نمتفع حزب تجري نمتع سلازغنا مكيت كاموس أنا لعلي خالي ممر سلازيبلنا نايم خت حيل ناون يدالو زيون كزانا قاعد مقباريو كاوزي حالي فيكن بزحات شرحتاتون يكايد الله يوم نعملت من أسي تجري كاو تجري وصع زبل بروباغندا بتوم ناي تجارو زخدعو زتقلمو حيلي ملختي مسطلو مالتي ملسي تجراي كاب تجراي وصيو أودي سوا وين أكل يسدد خيد سرح يسرح الله يكون ده أمبر ملسي تجراي نمختنا تدلو يزل مالتي ندي سوا خيد كل يخلي واحد تزخد له مهنيات أو مستفلا لي مهنيات نحكم الناس خد من نسي الناس قالوا نخلي سرح خد من نسي نروت سرح خد من نسي الناس قالوا يوم من نسي تجراي خدت الله تجراي بعدي ما أنا ولي حلف الله من نسي تجراي تاريخه زي يكونن من نسي تجراي أو قداي تجراي أو قداي هذا تجراي كتيتو كم حدا سب زمكت ما نسي سلازغنا زي وين يسرحوا والله تزخدون حزي سلسته كونسنتريشن كامب هانيصم ناب كامب زقتولهم مدلاوات يمزغور زلو مالتي بجلس اب كارت ميدياتات وين كم نسمعوا ناب مسلطنيا كامبتات وين ناب حفوز وصلوا هونتات وين يفطروا يلو مالتي سلاز خمس مساله شرعون يسرحلو يوم كالي سرحوا زلو شرح انت سلام ازبل تشخيلنا نبر بتخكل سلام حري سلام حري هذا تجري سلام تجري سلام عري يدليهم يكون ده أمبر سلام نسلونا ناس تحازي ساتم جن سلامنا ندلنا ولو أب سلام تشخلنا عنا بريد بتعمي وهات تجارو سلامنا ندلنا ولو هذا تجري كي يمكت هذا تجري كي يسلف هذا تجري كي نقحو عرسو كي يدحن زلع علو تجار الله نشتري روح حولك روح حولو قشورو خيت الدالوي وده هو يتسدي نقول مدم أبتقرأي كوينه زلعلو تجارو له اليوم بتاريخ حتى تمهنم كفلتو خول اللهم سرعات بالسجنا قبل على حزب تجري زعوجوا أنت توخينات صف زي بالجدات كم زوج صح عالم زمسكرو عيب حزب تجري بهراو حدنا تستيمو بزجور هزوا مخته وعلى البرتراك فرم غيريو يكون نمبر دحر مفرام وعلى البرتراون انت هنا نزحلفوا 4 وارح اتي بوليس سنتت
بخالي مقد غطي لي يركب حزون لعلاو جزاء تجري أي تملسن أبتحتي مجزاء تزركب يكون استمزابلن استسددن حزبنا سلامو حلواتن دحنوتن أو كبيت حرجة ودي يركب حزب تجري بقول كلهم عصواتاتن كل كلاتاتن يكبرلو علو نتمرتي تعنا مستمعين كالوت مسرت أو قلقالتن زوعل سرع بجت خلك اللي يركب قلقالوت بانكن فاينانسن كوحتون حزبي زعقورو جنزب كيتكمن يكبرلو حزب تجري تفليو ندادن مسرت أو شقاتاتن كيركب بعلة خلكيلو نقدن ترانسبورتن تعطيو يركب تولد تجري ناي نقدن لمعاتن تكالات بقول أدلون متقعتن يوصحهم الله أبكروا أوان دما منقسي إثيوبيا كالو زورت انت تاوي ورار مفتسام كل وتدروا عمو بمنقسقاس نتقراي كبيبو وكلنا وقع كفيتون دبدبات فصيمون الله እዞም ፖሊስታትን መሳርሕታትን ጽንተት እዚኦም ብዘይ ምንም ቅድመ ኩነት ደው ክብሉ ኣለዎም እዚ ኣብ መንጎ ትግራይን መንግስቲ ኢትዮጵያን ዘሎ ፀገም ብሰላማውን ፖለቲካውን ልዝብ ክፍታሕ ይግባእ ነዚ ድማ ከም ትግራይ ብሔራዊ ሓድነትና ምጥንኻርን ዓቕምታት ፖለቲካዊ ውድባት ወዲብካ ምቅላስን ከም ዝጠልብ ሎሚ ነዚ መድረኽ ነጣሽ ዘለና ብሔራዊ ውድባት ትግራይ ንኣምን